وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ کیا حال ہے؟ ٹھیک۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ گھر ہے ماما؟ نہ بھائی۔ اور طریقہ نہیں۔ الحمدللہ، تساں ٹھیک ہو، فٹ ہو؟ میں یوٹیوب تے تھوڑا جی اللہ لائیو۔ بٹا ظاہر کوئی کائنی سنگت، مکل مترے تو حالت کائنی رہ ڳئی۔ مکلا دی؟ ہاں، بس ݙیکھ سہی۔ بغیر فلٹر دا ہی۔ ہے نا؟ اڄ پتہ لڳے جو کینجھے ہوں۔ فلٹر دے لا لا۔ آ ونڄو مارکا، ہک ہک کر تے آ ونڄو، اے میرا فین ہے۔ اے سعودی عرب کنے ملݨ آیا ہوندے میرے کو۔ بس بندہ۔ ہے نا؟ بالکل ادا، مچھراں کنے پٹیندا ٻیٹھاں۔ کوئی ہک آیا ہے؟ آ ویسن، آ ویسن۔ اوسن۔ اوسن، امید ہے۔ نہ، میں آیا ٻیٹھاں، ہک ہی نہیں آندا۔ وجہ یہ ہے، یہ نہیں۔ نہ تو ہݨ تک آ ڳیا ہوندا۔ ہاں، سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ Welcome تھی ڳیا۔ اے ہن حاجی عمران احمدانی صاحب، ٹک ٹاک سٹار ہن، ٹھیک ہے۔ حاجی دے ناں تے وائرل ہن۔ نیاز مند۔ ماشاءاللہ، 1.5 لاکھ فالوور ہے۔ 5 ملین کنے تساں فالوور ہن۔ ہاں، فالوور ہن، لائک ہن۔ لائک ہن، لائک۔ لائک۔ ہݨ 5 ملین فالوور تھی ویسن، 5 ملین تھیسن۔ انشاءاللہ۔ 1.5 لاکھ کنے فالوور تے 5 لاکھ، 5 ملین۔ 5 ملین لائک ہن، تہاݙی زندگی۔ ہک جیڑھا آیا ٻیٹھے، کوئی آکھ لائک۔ لائک تے کر ادا، کون ہے؟ کون ہے؟ کمنٹ ہی کر۔ اے تاں سامݨے نہیں آندے۔ ہاں، ہاں، نہیں کر۔ اے کم رکھیا خراب نے۔ ہاں۔ ساکوں وی پتہ لڳسی کون ہے۔ پتہ نہیں، کمنٹ کریسی تے پتہ لڳسی۔ اے سسٹم کر ویس نا ٹک ٹاک آنگر۔ کیویں؟ لائک ذرا کریسن دی تصویر آئی ویسی۔ ہاں۔ اے کر ویسن۔ یوٹیوب بلا ویسن استاد، اے ذرا ٹک ٹاک کم کیتی ہوندی ہے۔ ہاں۔ یا اوں بعد فیس بک اڳوں تے سہولیات ٻہوں ݙیسن۔ ہاں۔ یا بندے آ ڳئی۔ اندے تے پن کوئی کمنٹ ہی کرن دا، بندے دے میں اتوں نظر دن ساکوں کیا پتہ لڳسی کیڑھا سڄݨ آیا ٻیٹھے۔ ہاں۔ عمران، ہک واری ڳالھ ݙس۔ جی۔ لوگ منافق ڈھیر تھی ویندن۔ کیا وجہ؟ منافق ڈھیر تھی ویندن۔ ہاں۔ چنڳی ڳالھ ہے، تھی ونڄن پر۔ چار بندے آ ڳئے۔ چار بندے آ ڳئے۔ وݙی ہے یار۔ منافق دا آکھے تے چار آ ڳئے، وچ لکھن تے صحیح تے شاید۔ کمنٹ کرو بھائی جان۔ لائک کر جی یار، لائک کرو، کمنٹ کرو۔ منافق لوگ کیوں تھی ویندن یار؟ بس میکوں اے ݙس۔ منافق یار ایں تھی ویندن، انہیں کوں قبض ڈھیر ہوندی ہے۔ او بھلا منافقت تے شروع تھی ویندی۔ اچھا۔ بھلا انہیں دا دوا گھنیجے حکیم صاحب کنے۔ حکیم شہزاد لوہے پاڑ۔ لوہے پاڑ کوں چھوڑ، ٻئے ٻیٹھن۔ اچھا۔ او دیواراں پاڑن، انہیں کنے کریجے یقین من۔ اچھا۔ منافقت ختم کر ݙیسن۔ اتھاں وستی واسے والے تے ہک ڈاکٹر ہا، اللہ پاک ان کوں بخشے، فوت تھی ڳئے۔ وݙا کوڑا، وݙا کوڑا۔ چلو، اللہ جنت جا ݙے۔ چھی بندے آ ڳئے۔ چھوٹے کوڑے ترے وطن۔ ہے نا؟ ہاں، حکیم صاحب جیڑھا آندا پئے، او ذرا نا لائیو کوں شیئر کرے۔ DHL number 1 آہدے، چرسی آن دا چیٹ۔ چرسی؟ لوفر منڈا آئی، اے ڈالا۔ لوفر منڈا آئے۔ اے ڈالا، اور 10 بندے تھی ڳئے۔ لوفر جو آیا۔ لوفر منڈا۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام، لوفر منڈا دا کیا حال ہے؟ ٹھیک ہے۔ لوفر دی مونجھ ہی نہ ودی تے۔ ٻہوں آئی ودے، میں رونا پیا ہݨ تاں۔ لوفر منڈا، تیری زندگی دی خیر ہو، I miss you. I miss you, very, very miss you. توں ہی نہ آکھیں، I kiss you. نہ بابا، میں رمضان والے نہیں آیا۔ بندے دا آؤ پئے۔ ہاں، ہاں۔ ونڄو نا بھلا۔ لائیو کوں شیئر وی کیتی ہو یار۔ ہاں، جے رہندے پئے وچ۔ ہاں، کمنٹ کریندے ہو۔ لوفر منڈا دا پئے، ݙے حال دا غفار اور عمران زندگی دا۔ زندگی دا 11 بندے، الحمدللہ۔ 11 بندے تھی ڳئے۔ چنڳی گزردی پئی، 11 بندے تھی ڳئے، 11 بندے حال پچھو۔ لائک کر ݙیو، لائک یار، کمنٹ ہی کرو ٻیٹھے چنڳے چنڳے۔ تے زندگی دا حال اساں فٹ ہیں الحمدللہ، خدا چاہسے میں کیوں۔ ٹھیک ہے، لیکن اے یار میرا مونجھا تھیا ودے۔ کلوکیں کوں دست او ہن۔ کیا ہے نا؟ چنڳا چنڳا انہاں کوں انٹرویو ݙے، دست کائنی چٹے دے نہ پیٹا۔ دست کائنی؟ میرا پاݨی مٹھا ڈھیر پیتم سنگت۔ روزے رکھدا پئیں؟ روزے تے کائنی رکھیا، لیکن پاݨی ٻاہر تے پیتم، روزے والے ڈھیر پیتم۔ قبض تھی ڳئے؟ قبض کھل پئی ہے، ویسے لائیں۔ اچھا۔ ہاں۔ قبض کھل پئی ہے یار۔ ٹھیک ہے۔ فٹ ہے، دوا شوا گھن۔ لوفر منڈے کنے پچھاں، روزے رکھدا پیا، ایویں مال پیندی پئے۔ بس بھائی، لوفر منڈا۔ نیٹ کا مسئلہ آپ کا ہے یا میرا؟ سارا صحیح ہے، سارا تو صحیح نہیں چلے گا۔ پتہ کائنی ہے بھی۔ سارے 4G پکڑی پئے۔ تیرا مسئلہ ہوسی لوفر منڈا۔ لوفر منڈا دا پئے، ابھی میں اپنے ڈیوٹی پر ہوں، جامپور۔ او ہے۔ کݙی ہے تے ڈیوٹی تے ہیں؟ ہاں، اینجھے ویلے ڈیوٹی تے جامپور۔ رات والی ڈیوٹی ہوسی دا۔ ہاں، رات والی ہوسی۔ صحیح ہے۔ لائف ود علیشا، آہدے پن ہائے۔ ہائے ٹو ہو ڳیا۔ کیا حال ہے علیشا، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ علیشا کوں آکھ لائک he کر علیشا۔ لائک بھی کر دے، لائک۔ کر دے نا، کر ݙے۔ وت اردو شروع تھی ویندی، سرائیکی الوایا۔ علیشا، آپ کو سرائیکی سمجھ آتی ہے؟ ہاں تو ٻیا ہندوستان چ ہوئی ودی ہے۔ باقی کوئی نویں تازی؟ ڈبل ٹیپ نہ، اتھاں ڈبل ٹیپ تے ہے نہیں۔ لائیو۔ لوفر منڈا دا نویں تازی چپ ہے۔ حاجی حالی تھی ودے، میں کجھ ݙیہاڑیں بعد ولا ویسی پیا شودا۔ انشاءاللہ۔ ایندا ہاں ماندا ہے۔ اے ہݨ حالی لکدا ودے۔ مردا تے کائنی پیا، ہر کوئی ویندا پیا۔ کہیں ویلے سرمی اچ لکدا ودے، کہیں ویلے امب تلے۔ ہتھ پچھے تے ہوندے پیا۔ کہیں ویلے کھاݙے اچ لکیا پیا۔ ایں ہوندے پیا، بندہ ولا نہیں بچ ونڄے، بچدے ہوں نہیں سے۔ ہاں، لوفر منڈا دا پیا، اللہ حافظ، نیٹ کا مسئلہ ہے ادا۔ او یار، کوئی مسئلہ نہیں، ٻیٹھا رہے، ٻیٹھا رہے، نیٹ دا مسئلہ ہووے بھاویں نہ ہووے، کمنٹ کر ٻیٹھا۔ ٹھیک ہے۔ ہاں، چکر لایا نہیں لوفر منڈا۔ تیکوں دیدار کروں عمران دا۔ عمران کوں ٹک ٹاک تے کیویں ݙیہدا ہوسیں، چٹا ݙیہدا ہوسیں۔ فلٹر۔ زنگی پنجاب۔ اے اوریجنل ہے۔ اے اوریجنل ہے ماما۔ دیکھی۔ اے حال ہوندے نے اوریجنل دے۔ میری دعا ہے اللہ پاک عمران کوں وزیر اعظم بݨاوے۔ اچھا۔ تیکوں بݨاوے۔ وزیر اعظم بݨاوے۔ ہاں، اگر توں ملک دا وزیر اعظم بݨ ہی ونڄیں، تو ملک خاطر کیا کریسیں؟ ملک خاطر کجھ نہ کریساں، اپݨے لیے 20 ملین لائک کر کھڑیساں ٹک ٹاک تے۔ او ٹک ٹاک اگر بین کرے ٹک ٹاک والا۔ ارے وزیر اعظم میں ہوساں، بین کون کریسی؟ ٹک ٹاک والا بین کر سڳدے مالک ماما، ایں نہیں آکھیا ونڄ سڳدے۔ ماما میں مݙا سٹیساں پیسہ۔ پیسہ سٹیسیں؟ او اپݨا جان، او بݨائی پئن، او کیا سݙیندے مݙی۔ اچھا۔ ولا میں ایویں تھئی اپݨا ہنبھا بݨواواں، مال گھناں۔ اگر میں ہݨ بݨدا پیا ہیں جے خواب ݙکھیندا پئیں۔ میکوں لینڈ کروزر گھن ݙیسیں؟ تیکوں گھن ݙیساں، لیکن ہک شرط تے گھن ݙیواں۔ ہاں۔ تو پہلے میرے مال شال کوں گھا شا سٹ ونڄا۔ اچھا۔ بعد پچھے تو۔ بعد سٹواں ہک نی گاݙی تے لینڈ کروزر توں لاواں ولا گھا شا ہی سٹاں سب شے۔ بھلا میں جو تیکوں گھن ݙیواں، میکوں کیدا فائدہ ہویا؟ میں تاں وزیر اعظم ہاں، میں تاں وݙا ہاں، اتھاں وݙے جن ہاں۔ اللہ دا بندہ، تیکوں میری سپورٹ ہی کافی ہے۔ جی۔ ہاں، تیرے اتے کوئی حملہ کرے، میں اونکوں روک گھناں۔ جھل ونڄاں؟ ہاں، جھل گھناں۔ اچھا، تو بالکل نہ گھن ݙیواں، کیونکہ میں تو اونویں سپورٹ تو کر رہا، میکوں جھل ونڄاں فائدہ۔ مارݨ ݙیواں۔ ہاں، ٻیا کوئی مارے نہ، کوئی میݙے تے ولا مر پوواں۔ سچے کراواں، میݙے ہاں، مر پوواں ولا۔ ایویں مر پوواں۔ مرے مارݨ والا اللہ ہے، اے سر دے وچ مارے نا۔ ہاں۔ چھوڑ، وزیر اعظم ہی نہیں سے بݨدے، نہیں بݨدے۔ اچھا، نہیں بݨدا؟ ہاں، ہاں، ختم، پروگرام کینسل۔ اچھا، پروگرام کینسل۔ کیا زندگی چنڳی گزردی پئی؟ الحمدللہ۔ زندگی گزر ݙاڈھی۔ تیکوں کݙہیں عشق دے سٹکے لڳن کائنا؟ عشق دے سٹکے لڳن کائنا تیکوں؟ عشق دے؟ جی ہاں۔ عشق دے سٹکے یارا نہیں لڳے۔ کائنی لڳے؟ او پہلے پٹیاں شٹیاں ٻدھی ودا ہوئیں۔ پہلے یار میکوں محبوب دی یاد آندی۔ گزران دے سٹکے ہن۔ عشق دے سٹکے نہیں۔ سر درد دا۔ سر درد کمزور دا۔ کم کرویندے۔ عشق میکوں ݙس ہاں کیوں تھیندے بندے کوں؟ عشق یار۔ جݙاں شادی تھیندی ہے، سارے عشق، ہوا سارے نکھتی۔ اے ڳالھ صحیح ہے، حقیقت ہے۔ پہلے کیونکہ عشق دے بھوت شادی جیلے تھیندی ہے نا، او ہک عمر بھر دا ساتھی ہوندے، ٹھیک ہے؟ ہاں۔ جیڑھی ذال ہوندی ہے، ہاں۔ عمر بھر دی ساتھی ہوندی ہے، ایویں سمجھ ڳاٹے ہوندی ہے، ٹھیک ہے؟ سمجھ نہیں لڳدی۔ ہوں کوئی مطلب سنگر سرفراز شاہ پوری آہدے پن، السلام علیکم۔ وعلیکم السلام میرے محترم بھائی جان، کیا حال ہے سنگر صاحب؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ الحمدللہ، اساں وی فٹ ہیں، تساں ٹھیک ہو، خوش ہو؟ پر نال ٹک ٹاک سٹار جناب حاجی عمران احمدانی صاحب ٻیٹھن۔ تے میں فنی گپ شپ لئی ٻیٹھوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ سرفراز بھائی۔ سرفراز بھائی، نیاز گلوکار ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹھیک ہو بھیا، خیریت ہے؟ ہاں، اللہ سئیں ہک میکوں وی ذال ݙے۔ تیکوں کون ݙیوے؟ ذال ݙیوے۔ ٹھیک۔ تھو تو ذال ملدی نہیں تیکوں۔ نہ، میں دعا نہ منگاں۔ توں مرے نا لوڑ۔ اے لوڑ ہے۔ ذالاں ملدن ذالاں والے کوں۔ کیا کی؟ میں اے آہدا ٻیٹھاں۔ ذالاں ملدن ذالاں والے کوں۔ سݨے وے سنگت۔ ہاں، تیں جو آہدا ٻیٹھیں، اللہ پاک ہاں میکوں ملے۔ نہ، نہ، توں ڳیا ٻی دنیا تے ٻیٹھا۔ ایویں جواب ݙے ݙتے سنگت۔ سنگر سرفراز شاہ پوری صاحب آہدے پن، کس سٹی سے ہو آپ؟ سٹی سے آپ؟ ڈیرہ غازی خان، ڈی جی خان بھائی جان۔ اساں ڈیرے وال، ساݙے یار ڈیرے وال۔ شاہ پور کیڑھی جا تے بھائی جان، اے ݙسیسو؟ اے جے فاضل پور دو ہوسی۔ نہ، نہ، ایݙے نہ ہوسی۔ او نہیں ہوسی۔ جلال پور۔ احمد پور شرقیہ ہے۔ جلال پور کن تے تھی؟ ہݨ تے ملتان دے نال، بہاول پور دے نال ہے۔ جلال میں کیݙے آہدا وداں، بہاول پور دے نال۔ پور تو نہیں۔ توں ایݙے خان پور دا کیݙے؟ خان پور بلکہ ݙو ہن، ہک رحیم یار خان چ ہے۔ اچھا جی، تساں ݙسیسو ول، شاہ پور کیڑھی سائیڈ ہے؟ شاہ پور صدر میں۔ شاہ پور صدر پتہ نہیں کہاں ہے بھائی جان، کتھاں ہے، کیڑھی جا تے ہے؟ اے ݙسیسو ملتان دے کیڑھے پاسوں ہے؟ ایݙے لیہ والی سائیڈ دو ہے، راجن پور والی سائیڈ دو ہے، رحیم یار خان، بہاول پور، ملتان، بہاول نگر، ولا ایݙے، اور سیالکوٹ۔ سیالکوٹ، دنیا لے۔ عمران، ہاں۔ ہک چیلنج ݙیناں تیکوں۔ جی۔ توں 15، مطلب، جلدی جلدی او سݨا ݙے۔ آخر شہر، جیندے وچ آخر شریف ہووے یا پور ہووے، پور، پور۔ بہاول پور، جلال پور، خان پور۔ بہاول پور، خان پور، جلال پور، احمد پور، خان پور، تری پور، تی پور، تاری پور، چنی پور، تاری پور۔ اے دبی، اے دبی پورے۔ پور ہن، انہاں دے شہر ہن، نے دبی۔ ہاں، اچھا۔ میں پور ڳݨیندے۔ صحیح ہے۔ کیڑھا کیڑھا پور یاد رکھوں۔ ماشاءاللہ، ٻہوں پور ہن۔ بالکل پور ہن۔ سرفراز شاہ پوری صاحب آہدے پن سرگودھا میں۔ سرگودھا ہے۔ سرگودھے، او مالٹین باغ سرگودھا نے۔ ہاں، اُݙے ہی ہوندن۔ اتھوں دے لوک ویندن ماشاءاللہ۔ اچھا، ماشاءاللہ بھائی جان، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، گھنٹی دا بٹن وی دبا کھڑیسو، کوئی میری ہک ویڈیو وچ کمنٹ کر کھڑیسو، ولا میں تہاݙی، مطلب، اساں وی وزٹ کروں تہاݙے چینل دا، تہاݙے چینل کوں سبسکرائب وی کروں، ٹھیک ہے، سپورٹ کروں اساں وی۔ باقی اللہ پاک تہاکوں سلامت۔ کافی عرصے کنے اساں لائیو کائنا آئے ہاسے، اکاؤنٹ ساݙا ٹھڈا تھیا، اساں آکھیے چلو لائیو گپ شپ لا گھنوں۔ باقی الحمدللہ ساݙے ٹک ٹاک تے چنڳے بھلے فالوور ہن۔ الحمدللہ۔ لیکن جیڑھے ہݨ 95,000 جیڑھا فالوور ہے ٹک ٹاک تے عمران، ہاں۔ او انہیں وچوں چلو 20,000 ایݙے یوٹیوب تے آوے پیا۔ وݙا جوان ہے، وݙا جوان ہے۔ آون تاں۔ آون تاں۔ ہاں۔ آوے پیا تاں آون تاں، آندے نہیں پئے بھرا ساݙے۔ آندے نہیں یار۔ یوٹیوب اصل ہے عوام گھٹ، یار، آئے کرو بھائی۔ عوام گھٹ استعمال کریندی ہے۔ نہ بھائی۔ ہاں، ہاں جی۔ اے ہوں ویلے استعمال کریندی ہے، کجھ پچھݨی ہووے۔ ہے نا؟ ݙیکھݨی ہووے۔ ہاں، حقیقت ہے۔ جی، ہک مسئلہ آیا پئے۔ جی۔ میرے واٹس ایپ تے ہک بندہ ویڈیو بھیجا۔ تصویراں۔ ٹھیک ہے۔ 20 ݙینہہ پہلے۔ ہاں۔ میں ڈاؤن لوڈ کراں کیتا میں۔ ٹھیک ہے۔ میں کہ بعد ڈاؤن لوڈ کریساں، ہݨ ڈاؤن لوڈ تھیندیاں نہیں۔ پرلا ہی کٹ سٹے سی۔ کٹ سٹے سی؟ پرلا اپݨے موبائل وچوں کٹ سٹے سی۔ نہ، غیر۔ ہݨ ایݙوں میرے موبائل وچ نہیں چلدے، ہݨ دوبارہ سینڈ کرو۔ اچھا۔ اے ہݨ مسئلہ آندا پیا، پریشان ہاں میں، بہت سارے چنڳیاں پراݨیاں تصویراں ہن میریاں۔ ہݨ بھلا کیا بݨسی؟ ہݨ جو میں آپ سوچیندا وداں کیا تھیسی۔ سوچݨ دی تاں ضرورت ہی کائنی، او چیز ختم ہے، ختم ہے جیڑھی چیز۔ نہیں یار۔ ہاں۔ ہاں، وت ختم۔ بندہ کون ہے؟ ہیں؟ بندہ کون ہے؟ ٻیا دوست آ، انہاں موبائل وچ ودیاں ہن میریاں۔ اچھا۔ میں آپ چھکیا ہاں۔ ہاں، ہاں۔ کلاس فیلو ہن، بہاول پور ڳیا سی نا، اوݙے ٹور ساݙا ڳیا سکول دا۔ یار، ݙسیا نہیں بھی بہاول پور وچ تے چکر میں لائی بہاول پور دے نیڑے۔ ہاں، بالکل، بالکل۔ کیڑھی جائی؟ بہاول پور دے نیڑے ہا، پر کیڑھا؟ جلال پور تو ڳیا سے، ولا ہیڈ پنجند ڳیا سے، ملتان، ہر جا تے ڳیا سے۔ ولا اے عمران، جی۔ ہک شاہ صدر دین دے اڳوں کالا شہر چکر لواواں۔ ڄل، میں تاں آہدا وداں۔ کتھے ڄلوں؟ کالے ڄلیں، پیلے ڄلیں، کدی لوا سہی۔ کالے شہر دوست سݙیندا کھڑے، لیکن ایندے نے کریں ٹائم ہی وی گھٹ۔ جی۔ کیونکہ ایݙو ہوٹل دا، ہوٹل کوئی سٹارٹ کرݨا ہے۔ پچھے ہاں، بس۔ پچھے مشکل ہے۔ مطلب میکوں اے ݙس کہ گاݙی شاݙی ڳول۔ ہاں۔ نکل ڄلوں، دعوت کھاؤں دوست دی۔ گاݙی دوستاں دا کھڑے، ہاں۔ ٹردے نہ ڄلوں بھائی۔ گاݙی ہووے ہا تے ٻیا کیا، میں نہ کھاواں ہا۔ کلھیں دعوت کھاواں۔ کول نیندا توں پئی سارا انتظام کر۔ اچھا۔ ہاں۔ ماما، اے گھنو سنگت، کمنٹ کرو یار۔ پنج بندے ٻیٹھے ہوئے تھے، ماشاءاللہ۔ سݨدے ٻیٹھے، نالے کمنٹ ہی کرو دا۔ کمنٹ کرو۔ ساݙی حوصلہ افزائی کیتی ویلی ٻیٹھن یا اساں ایویں کوڑ تے وڳدے پیوں۔ ہاں، بالکل۔ سگنل زیادہ ہے۔ عمران ہے۔ ٻیٹھے ہن۔ عمران، میکوں ہک ڳالھ ݙسا۔ میں کیڑھی کریم لیندا پئیں؟ تے او لڳدے میں سوہݨا جیہا۔ سوہݨا جیہا پئیں۔ نک کپے نہ پئے۔ تیرا نک نہیں کپے نا، میکوں ڳالھ ݙسا۔ تیرا نک، تیری شکل ہے۔ ڳالھ ݙسا ݙے۔ کیڑھی کریم لیندا پئیں؟ کیڑھی لیندا پئیں؟ تیرے ڳلھاں چٹیاں ہن۔ اے تے لائٹ دا کمال ہے۔ تے ساݙے تے لائٹ جو مکالا تھیا کھڑے، اتھے تے لائٹ ہے، اوݙے ݙسدے ہی نہیں۔ ویسے ݙسا سی۔ اب لو کریم ہے، کریم دا ناں۔ اے ہاں، رات دا لیندا رہندے۔ رات دا لینا پچھلے پارے۔ اچھا۔ ہاں، توں گھن نہیں؟ نہ، میں نہیں گھن۔ کیا ناں ہے سی؟ میں فیئر لولی لیساں۔ نفری نا، ابلو شریف۔ ابلو شریف، ہاں؟ ہاں، اے ہاں۔ لائیو ہے امجد۔ جی۔ ہاں، ٻیا سنگت ٹھیک ہو، طبیعت سے ٹھیک ہے؟ سنگت کنے ہݨ اجازت نہ گھنوں؟ گھنوں اجازت، حق۔ ہاں، اے 20 منٹ دی لائیو تھی ونڄے۔ پچھے ڳلتم۔ ہاں۔ سنگت، تساں کمنٹ نہیں کرݨا۔ کمنٹ کریندے نے تاں ایویں اساں کمنٹ کرو سنگت۔ مہربانی کرو یار۔ ہاں، ݙیکھ سنگت۔ کمنٹ کرو۔ ہݨ گھندے سے اجازتاں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اللہ پاک۔ حاجی عمران امدانی زندگی دی خیر ہووے۔ ساݙے حق کے دعا کریسیں۔ سعودی جیڑھا ونڄے۔ ہاں۔ میݙے حق کے دعا کریسیں، میݙی جلدی شادی تھی ونڄے۔ شادی تھی ونڄے۔ ٻیٹھا ماں شادی دی تے ایں نہ آکھیں جو ٻی ڳالھ۔ ٻی کیا؟ ذرا کو اگر آکھیں نہیں، زالاں والے کوں زالاں ملدے ہیں۔ اللہ خوش رکھے دا۔ ہاں، بالکل۔ سارے کوں جیڑھا نا لو you تھی ڳیا۔ بالکل، لو you تھی ڳیا۔ پریشان نہیں تھیوݨا، کہیں نہ کوئی ویڈیو آئی ونڄے، صرف سویر تے ٻیٹھے۔ بالکل۔ پتہ نہیں ہݨ کیوں ݙے۔ ہاں، بالکل۔ ایویں سمجھو اساں ݙے تے ٻیٹھوں تہاکوں۔ محبتاں، ہاں۔ کمنٹ کریسو، بعد ساکوں پتہ لڳسی کیڑھے کیڑھے دوست ساݙے نال محبتاں ونڈے نے۔ ݙٹھے نے، چلو چرک سویر آ ڳئے۔ ہاں، ہاں، بالکل۔ لازم محبتاں لازم محبتاں ونڈیسو، کمنٹ کریسو، ساݙا چینل وی سبسکرائب کریسو اگر جیڑھے دوست نویں آندے پن۔ ٹھیک ہے نا، اساں انشاءاللہ محبتاں ونڈیسوں، محبتی لوگ ہیسے۔ باقی تہاݙی زندگی دی خیر ہووے۔ ہݨ گھندے ہیں اجازتاں۔ جیڑھے دوست بعد وچ لائیو ݙیہدے پن، لازم کمنٹ کریسو، لازم سپورٹ کریسو۔ ٹھیک ہے، اساں وی سپورٹ کریسوں۔ آکھ لو you تھی ڳیا۔ لو you تھی ڳیا سنگت۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ ٹو ہو گیا۔